السلام علیکم۔ ہاں جی، امید کرنا سارے ٹھیک ہوسو، دعا اللہ پاک سارے کی اپنے حفظ و ایمان رکھن۔ چینل پر جڑے نویں دوست آئے، انہاں کی ریکویسٹ ہے چینل کی سبسکرائب کرو، بیل آئیکن کی پریس کرو۔ باقی اج نا جڑا ولاگ ہے، وہ ہے کہ میں ہاں جناب اس ٹائم حاجی آباد، حاجی آباد سینسے نے نال جگہ ہی ہے، ٹھیک ہے۔ اج شادی ہے ایک ادھر، تے ادھر جائی رہے ہیں۔ اج چلو ٹرائی کرساں انشاءاللہ، تساں کی شادی دسنے ہیں، پاکستانی شادیاں کس طرح ہونی ہیں۔ تے چلو نال انشاءاللہ تساں کی دساں۔ تے شادی ہے ایک ادھر آیا، تے چلو انشاءاللہ تساں کی دساں شادی نے سین شین جڑے بھی ہوئے نال دساں۔ ہن اساں آئی گئے اتھے، میں آیا اج نال آئے خالہ تے ماما، ماما منیر۔ ایک ولاگ وچ تساں انہاں کی تکیا بھی ہے، ایک دو ولاگ وچ۔ پاپا القاب سن جڑے، انہاں نے جڑے ابو ہیں، ٹھیک ہے۔ تے اساں ہن حاجی آباد کھلتے ہیں، جلساں اگے، جڑے بھی سین ہوئے انشاءاللہ نال نال تساں کی دساں۔ جی، اتھوں اساں براتاں نال آئے آں سینسے تو۔ برات آئی کوٹلے تو ہو گیا تمول، تمول، تمول آئی ہے۔ پہنچی ہیں تے رستے ہی تساں ویو شیو دسے، برات شرات تھوڑی بہت دسی سی ہے۔ ہن چلو باقی براتاں نے سین شین جڑے ہوسن، تساں کی دساں۔ تے نال ماما منیر ہوری ہیں جی۔ السلام علیکم۔ ہاں جی۔ وعلیکم السلام جی، یہ بڑا چنگا علاقہ آ۔ اچھا۔ تے یہ جا علاقہ میں کدے تکیا کوئی نہیں۔ ٹھیک ہے۔ تے یہ ہن اس علاقے وچ آئے آں اساں۔ ہاں، صحیح۔ تے علاقہ ہن دساں تکنے آں اتھے نا کیہڑا کیہڑا پھل فروٹ آ۔ بالکل۔ کیہڑی کیہڑی چیز ہے۔ صحیح، سارا کچھ دسنے آں پھر۔ معائنہ کری کے تے تساں کی اساں انشاءاللہ دساں۔ دسنے آں پھر تساں کی سارے ویو شیو انشاءاللہ۔ چلو انشاءاللہ جیڑا کوئی سین ہوئے تساں کی دساں انشاءاللہ، نال نال جو کچھ ہویا، جس طرح وی ہویا، رات شات تساں کی دسی ہے۔ تے باقی چلو انشاءاللہ جیڑے سین ہوئے اگلے تساں کی دساں۔ آیا دمور کوٹلی کول ہو گیا، تقریباً 40، 45 منٹ۔ باقی سین تساں کی دساں انشاءاللہ۔ ہاں جی، روٹی شوٹی کھائی رہے ہاں۔ تے ہن بہنے آں، تکنے آں کہ کیا کچھ ہونا پھر۔ ہاں جی، تے چاہ پیتی ہے، میں تساں کی دسی ہے۔ بازار ہے کوئی چھوٹا جہا، چاہ شاہ تو پیتی ہے، تے ہن واپس مڑی جلنے آں اپر شادی آلے نے گھر، تے تکنے آں کیڑے سین ہے کیا۔ ہاں جی، تے ہن واپس جلنے آں سہ سہ، تے اتھے جلی چلو جیڑے سین ہوئے نال نال تساں کی پھر دسنے آں اگے۔ ہاں جی، اساں واپس پہنچی گئے حاجی آباد۔ تے تھوڑی دیر باہر اتھا رکے سے، واپس ہن جلنے آں مڑی سہنسہ، سہنسہ جلی تے پھر چلو تساں نال مڑی ملنے آں۔ ہاں جی، پہنچے ہیں جی سہنسہ۔ اتھا ہن گڈی اساں کھلائی ہے، کیاں کہ اتھوں اگے بڑی گڈی نہیں جانی، دوئی جانی، مطلب مہران کورے شورے، چھوٹی گڈی جانی، ٹھیک ہے، ٹرنا تھوڑا جانا پینا جتھے شادی ہے اتھے۔ تے اس وجہ تو گڈی تے کھلائی، ہن دوئی گڈی بیساں تے جلنے آں۔ اگے چلو کھانے پینے نے سین تساں کی دسنے آں، اس تو بعد کھائی پی تے پھر واپسی گھر آنی ہے۔ امید ہے تساں کی ولاگ ضرور پسند آیا ہوسی، مطلب شادی شادی اس نے تساں کی دسی ہے، امید ہے تساں کی پسند آیا ہوسی۔ ہاں جی، تے بیٹھے ہوئے ہیں شادی آلے نے گھر، راتی نے تقریباً 9 ہوئی گئے۔ تے کھانا دسنے نے می یاد نہیں رہی، دراصل جلدی چ تے او یاد نہیں رہی مکی۔ باقی اس تو علاوہ ہور سب کچھ تھوڑا بہت تساں کی جو کچھ ہونا رہیا تساں کی دسیا، پراپر نہ دسی سکیا، لیکن جو کچھ ہونا رہیا نال تھوڑا تھوڑا تساں کی دسیا ہے۔ تے ماما نیر سن نال، انہاں نال گپ شپ ہوئی، تساں کی او دسیا ہے۔ تے انہاں نال گپ شپ ہوئی سی۔ باقی ماں گلنواز سن، ماما نیر سن، تے ہور سارے مطلب آئے سن۔ تے امید ہے تساں کی ولاگ ضرور پسند آیا ہوسی۔ پاکستان وچ مطلب شادیاں اس طریقے نی ہونیاں، پراپر اک آخنے کہ شادی او میں تساں کی نہ دسی سکیا، لیکن تھوڑا بہت میں جو کچھ تساں کی نال دسیا۔ تو امید ہے ضرور پسند آیا ہوسی۔ ریکویسٹ ہے ویڈیو لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کر دسو کیسی لگی۔ ملساں نیکسٹ ویڈیو وچ، خاص دعائیں یاد رکھے، اللہ سوہنے حوالے۔